چوندا آهن ته آجيان ۽ الوداعن جون ڪي مندون موسمون ناهن هونديون. خواب ته ڪنهن وقت به جلا وطن ٿي ويندا آهن، پر پرينء جو پيار ۽ اڪيلاين ۽ اونداهين ۾ ڏياٽيون ڏيندو آهي. وقت ۽ حالتن سان چاهتن جي چنڊ کي ڪا گرهڻ ته لڳي سگهي ٿي، پر مخلص محبتون ڪڏهن به ميريون ناهن ٿينديون. روحاني رشتا پرين ۽ پيار کي ڪڏهن پراڻو ٿيڻ ناهن ڏيندا. سچ پڇو. سچ پڇو ته لفظن جا گلاب، مرڪن جي خوشبوء ۽ ڀاڪرن جي بهار. وڃائجي ويل محنتن جي ميراث هوندا آهن. ڏاکڙن جي ڏيهه ۾ دوستيون دشمنيون ڪا نئين ڳالهه ناهي دوستو. ڏاکڙن جي ڏيهه ۾ دوستيون دشمنيون ڪا نئين ڳالهه ناهي دوستو پر درد ته صرف دلبرن جو ئي ٿيندو آهي. هي منهنجو ميسيج صرف ۽ صرف ڪنهن کي پيغام رسائڻو آهي. شال تو وٽ به سڪ سلامت هجي. انهن ئي لفظن سان منهنجو ساهه سمنڊ لهر لهر ۾ تون. منهنجو ساهه سمنڊ لهر لهر ۾ تون ڪڏهن نه ڀايو مون پري توکي پاڻ کان. اگر هي منهنجو ميسيج تون پنهنجي ڪنن تي ٻڌين ته هڪ پيار ڀريو ميسيج ضرور ڪجان. ضرور ڪجان اهي محبتون، اهي يادون، اهي اوسيئڙا جن جو انتظار اڄ به آهي، اڄ به آهي فقط ساگر.